ਥਕਾਵਟ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਅੱਗੋਂ ਵੀ ਫੰਕਸ਼ਨ ਤੋਂ ਆਏ ਅਸੀਂ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਅਗਰ ਅੱਧਾ ਅੱਧਾ ਕੱਪ ਚਾਹ ਹੋ ਜਾਏ ਤਾਂ ਮਿਹਰਬਾਨੀ ਬਿਲਕੁਲ ਗਾਣੇ ਬੜੇ ਗਾਣੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹੋਗੇ ਲੇਕਿਨ Oh,
سارے
ਕਦੇ ਵੀ ਕਿਸੇ ਵੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੇ ਇੰਜ ਦੀ ਹਰਕਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਲਈ ਕਿਉਂਕਿ ਸਾਈਆਂ ਦਾ ਦਾਰ ਹੈ ਔਰ ਸਾਡਾ ਮੁਰਸ਼ਦ ਖਾਨਾ ਹੈ ਇੱਥੇ ਅਸੀਂ ਧਮਾਲਾਂ ਵੀ ਪਾਵਾਂਗੇ ਤੇ ਨੱਚਾਂਗੇ ਵੀ ਤਾਲੀਆਂ ਤਾਲੀਆਂ ਭਾਈ ਸਜਾਦ ਦੇ ਨਾਂ ਦੀ ਤਾਲੀਆਂ ਸਜਾਦ ਜਿੱਤ ਕੇ ਤੇ ਢੋਲਾ ਸਾ ਬਾਜੀ ਛੱਡੀ ਹਾਰਦੇ ਸਾਡੇ ਵਾਂਗੂ ਕਿਸੇ ਤੈਨੂੰ ਕਰਨਾ ਵੀ ਪਿਆਰ بڑے اچھے بول لے بڑی اچھی دھنے تینوں پیار کیتا ہے کیڑا قصور ہے کیڑی گل تو واسنا ہے اکھیاں تو دور ہے دو گیت نے ایک سونا چولا تے بٹن لوائے مائیا سانو چنگا تو لگنا ہے تینوں لگ دے پرائے مائیا اے سنائیے یا اے ہوئی ٹھیک سونا چولا مام کانجن حضور غوث ماہی دے ملنگ بھائی محمد رمضان فانی اپنی حاضری پیش کر رہے ہیں اونا دے نال نال جناب یوٹیوب چینل دی دنیا دا سب تو بڑا چینل ایس پی گولڈ عرص پاک تے اپنی حاضری پیش کر رہے ہیں اس پروگرام دی مکمل ریکارڈنگ کر رہے ہیں انشاءاللہ ایک ہفتے دے اندر اندر پورے عرص دی ریکارڈنگ یوٹیوب تے ہوئے گی ساڑے کیمرامین بھائی اختر صاحب تشریف لے آئے جناب موسٹ ویلکم بھائی سلطان قومی صاحب انہوں نے بھی شکریہ ادا کرنے ہیں کہ وہ تشریف لے آئے جناب ایس پی گولڈ نے یاد رکھنا دوستو یوٹیوب دا چینل جس تے ساڑے اس عرص دی ریکارڈنگ تسی ویک سکتے ہو ایس پی گولڈ برائے مہربانی پینڈال خالی رکھو جناب بڑی مہربانی